تهه دل سان شڪريه ادا ڪريان ٿو ته توهان هن ظالم دور ۾ هيڏي جبر جي دور ۾ توهان اسان سان گڏ نڪتا آهيو توهان جا لک لک وڙ توهان جون مهربانيون. دوستن کي ۽ ميونسپل ٻولهاڙي جا دوست منهنجي بهار جا دوست سامهون آئون ڏسان ٿو بيٺا آهن اوهان سڀني جون مهربانيون منهنجي اپيل صرف هڪڙي آهي ته جيڪو به باشعور ماڻهو آهي سو پيپلز پارٽيء کي ووٽ ڪونه ڏيندو، ڇو جو پيپلز پارٽيء پوئين پندرهين سالن ۾ ڪو به اهڙو منصوبو ڪونه ڏنو آهي ته جيڪو ماڻهو ٻڌائي سگهي ته هي منصوبو پيپلز پارٽيء ڏنو آهي. پيپلز پارٽيء جو هتي جيڪو رويو رهيو آهي، ميونسپل ٻولهاڙي چار ڪروڙ رپيا.